بسم الله الرحمن الرحيم دمان اصحابتينا خيما يا خيال اكو تحن بجكن اسمه خوش جروب وحان اذا لنا جمعه وناكسن ما انتو جمعه ايتهاي وحان ود جبنا صحيك يا غالي اه انا مصطفى قودن مصطفى اه صاحب انا دمان اصحابته اسمه خوش معلده والله اني ورتو سلامتي مقراس سلام وين او سلام انت سلامها او بلارن اي او بريده وين اي اني سوترن خواغرتي سلام تاسو اه سلام انت سلامها او سلاميسن marka xiga waxaan salaamayaa dhammaan taageerayaasheeda meel kasta oo caalamka ka joogan all of the world yes magaalmeyo bal iyo rama xaaladda ka shaqeeya maxaa haysaan maxaa meesha ku haysaan sidee tihiin ma ladan tihiin yaa soo shaqeeyo halkaa ka soo shaqeeya maxaa jeceshahay maanta inaad la wadaagtid gabay geeraar hees asxaabtaa xogaa maxaad ka sheekay wala soo maray kulli sheekay in yaro diiq uu galo diiqadi uu dhex galo wala soo yaro maray oo manay saaxda ayaa suudaan sare ay sheekay wala soo wala soo mera aad sheekay soo baa saare aad sheekay soo maray yaako miya wiire yaako sidoo u joogaa dhe saaxbeel oo wala soo yira bakara oo jira wala soo qabana wala yira oo soo qabana akhadka ku kulmayna insha Allah inagoo dhameystirno oo socona qoran ee na saaxiibada hadda ku daawanahay waxay ku kala sugeen adduunka dacaysi chatki uli maanu doonan kan hurdo ka kacanay maxay ahayd tan kala soo qabanay waan idin soo gudbana insha Allah waxaan sidii maanta wala chatki ugu dacaydayseeno maanta chatki waxa riskay double inta yani ku dacayni sax dacaydi dusha qaada waan ka qaadnay Abbas muhi muhiddin Abbas ka qaadan si khatar wali ba ee na qoran niyo dadka inta badan waxay aad u jecel yihiin filimada aad uga hadashay laadareynta adna waxa tahay in funny ha wani luqadda uu qoyay funny ku ah badu ha badu waxa weey muujadahu de waa iska soo rogay man badu hadalkuna waa iska noocaa maxaa haysa laadareynta ah yaa ko awe yaa deewu joga maanta ma khayl ismiya wala qodono ma mayo wala khayl wala khayl waxa la adin ka yiri maanta oo tichaad iska daayo chat ku ka boodin waxa la saabta marka la hadlay sad chat iyo waxa ka bood haye laay wa sax ya ay dayan ma hadri yadna waan ka qaadna ayana qodon khuf walba jacaysha maanta salaanta aad gaarsiin kartaa in life aad ugu jirtaa qadka in hadii asalaam ah dhanka iyo muxarada Soomaaliland hadda salaam dhanka iyo Jubaland maan taageerayaasha meel walba ay joogan adduunka dacaladiisa gaar ahaan Soomaaliya waxaan leenahay may saaxiibey ku xumaa islaam malihi aan ka booday snapchat ka waxa snapchat waa baa halka ay ka shidan tahay snapchat ayay ku jirto snapchat xaq oo waa ku jirto waxaad xabbada dheer ma salaam ayay qasna ay qoran big fans lug leeyahay wallahi saaxiibey waa asro ay adadka dii waa adigu codkana baad ugu taqaanaan mar mar baan oday noqdaa mogta ayay oo gale heesht waa ay wasdi noo caadas anigu noo caadas garambo maayo waxa ku dhabriyaan ma mogta ayay ya ayay baa ala sana sama waxa baa taa ala mid kala soo boodo ayay niyo weed wallahi tiya hanqan bebla waxaan oo iska وكان هو من بختي وانا عايز واحد يكرمك ايه هني او نجدني يا بري عند ابو ادوك ادوك فربدين ادوك فربدين اه ان قودن وان ان بدك اه لقدها ان محرده اما عودك اد اسيا ان مرمرك قالكود وحو اسكريغا اودياشا مرمر وحو اسكريغا ان هدا اه تسمعك كوا قودن ان ان لو خيرن واي ان لو خير ويانا ها صح ويا هل كان لو خيرا ثم اي خيري يا ثم اي خيري كود دمي ثم اي خيري ها اذا لا يسو ترى اي خد والله اسكري اوه عكو سلام ان مصلح مصلح صح اوه يا مصلح واسكتك تبال يلو يلو قد كشه اي يا مصلح ها مصلح بيغما مصلح اني عادي هادي وانا حدا في البنت اللي غنش غير الفقي مصلح الفقي اه الفقي نجي ها هو طلع علي مصلح معك عصصتها walaa masaxna noo ni balaay inta dadin ciis mu khashin jiro dad waan go barwaad sad gaadmad ka dhacay maay dhaqtar ku yaalay barwaad soo gaar ka dhacay maay yaalin dhaqtar ku jiray ha ala dhaqtar ka yaalay saaxiib ku soo dhigay maay yaalin oo ku jiray uu bogsaday masrax ha uu bogsaday bogso bogso ah bogso niyo qoro waxa kale yaa qofka ku soo saaray maay ka sad waxa leeyahay qolo ma tahay ha qolo ma tahay aniga waxaan u qana markii qofka jin i balaay ruux aan ay ku soo dhigay waxaalay salaam kaasoo alaykum salaam naxariista خو ما تم تاس جوج خو ما مش روحان كوجتي يا تهدي يا تكو ما تهدي ها كو ما تهدي عادي واحد نقول انا دك بقى ارك ما يقاس قصر بقصر انا عندي اسك فرح نار كتير ها
صاحب الوادي سوق بني نمبر دوبا نقطك كسر نقولينا إن شاء الله أصحابي سناب جد سناب جد ما لايف لايف ها سموك فوش تاني تقراضي هنا ثم نيو قول أنه سؤال مكويد يا مانت رودي سعر فنانين تصومالية فنان كي وجع عشها والله فنان انت مكرت شعله والله صاحب ويسه يسه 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 عشها يسه يسه كوي هوري كوي دنبي كوي دحي هاي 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 قسم حاها باي قولي بمخين هاي إبراهيم قسم حاها خورا أبقى قسم حاها ناركو سيدي مرعي لها صاحب الله حبارك معي فرطة سنيقة فرطة سنحا هاي فرما أنا خرالك يا خرالك فرطة قول المرير أوه كان قشم أوه كان أوكي صاحب كي ميا بريدو أغس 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 حق سريك حق سريك يا حق سريك حق سريك حق عور مساي حق سريك سؤال بدك يقرأ كعسه حاو قرأت الله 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 وانقع قاله سوتشين سوتشين شدوا قرأ ساحب يا رنت أنا ما أنت مثل أنت ناسك فيك ناسك خورن إيه نوع عنكارة وما أنت أنا نوش كتير هسا هسا تقول جعشة والله هسا ما كنت شلي هسا ما كنت شلي فنانين تنا ما كنت شلي هي هسا راح تاجر محي مرسل يو تير هذا حمد كويل يا قرآن هسا هو إيش الله وده قصعب هذا لا ينادر كلام مايو اسمه يرين لاوي قوله مرة عاجن هو مدوين ومروه وين هيسو ليه وين مرة عاجن هو مدوين ايه هو مروه وين ما شاء الله مروه وين مروه وين مروه وين مروه وين مروه وين مروه صاحب يا مروه وين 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 مروه وارواح عمر مصلحة كل مصلحة مصلحة وعمر بيقول كشيء انت عبد الله مصلحة نفسك يسوق كل شيء بدارته وكل شيء تنفسك ده سكوت شيء فوق عارف مخرون عيبان أكيد أرقاه حق عمر انت وري واحد وين حقك على الجامعة كل هذا انسجارك قارئ ده يسوق كل حبيب الشيء أنا شوقي تانك يفر ماش ده لكن أكتر ده مش ما تصنت عليه ما يعصي وعدك تعجلي قعدت هنا ما ظهرت أنسجار كعبي ما يهلك ساوي رت اسمه خاله وقوع غاني وقعدت طلوع قعدت اسمه انت بدي تجني دي بدها بناك بناك أسيار كيزو قامة الله بخت نواد بخت الله ما حي بخت سوري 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 خفت غوضة وقفت مبنين كوري كجر كرها اللي هارا تي باع عادي دود عايدك خضر خضر عليكم السلام خضر قصلوه قصري اسمه فوش اسمه فوش جروب ثانك يو سو ماتش دمان تحت الياشة نقيمة خيالي وحنجعنا حبت داير نرفتي دو سلامتها حبت داير نعك تاير يدي وحكشة دايركتر كده ثانك يو سو ماتش صاحب يا الله سلام يا ايوه هادي يعني صاحب يا الله اوكي بس هاي ربح حق يا رب واقول ماشي والله بالله طلع هذول قدام مرق دوبا نخط قصوك لين هاي بحي اسمع فش ثانك يو سو ماتش ماي ماي انا والله عبد العزيز انا اريز صاحب افقدم ماها حقا واد خانه لو قدر وخويا وحس كتاي وريا شريف شريف هاي هاي بلاي وحس كيرا دان شريف سلام سلام تاعن سلام كان دان دان قاسم يا لا يا لا طور ما انا وعقلي افقد له جوجي مقعي مقعي عيسى ها هي ولا اللي هذا ما له واي ما صرت صاحب دان ان قبر وحي كل هذا ان قودنو الى ما عاد غنى عيب فاين قسي ما يقول مريه با يا ما يقول شنو اي او عشان وحبه ما هي وقعصص ان التاجريشن في ما هي خيال وحان ان كل كوجر ان نقرا لبننا هذا كل فهمي كره حقوق قرارات ان او قودن هذا كيس كوجر قرارات كما اها افلاغادنا كما اها لو قدر لو قدر صاحب لا لو قدر ما يا هي وحيا نايا يا واليا يا حبه ددك وا ددك وا عاد اسوي انا تعال انا اذا خدنا هكا اوصل لك ايانو برتا اوصل لك قولك غادي غير دي اه فلوس الا صاحب يلا ما سلامتي روتا تكبر زقيش ما عشان دلعني عورتي اني عورتي دوني بدا صاحب يلا وعي عاوش هو اسرع سنتا وعليكم السلام عليكم السلام والله بلا تغريش 20 ور 20 دي خورن وعاد كداونس انا بقول نحن نتفوق بقول نحن نتفوق ما شاء الله ضمانتي دي صاحب انا سلام هو تيلا قال وحين ان حاولوا ان ايش او وذكر ربك بودي لو بالعرب بريان ربك ما نبا
حقيقي وسكتي شري حق رب مو دابا صح صاحب يلا قالوا علي خازم خازم وين السلام اصحابك ماشي انا هذا لا شيء عبد الجيب حكلي يا اخوان ما انا جاي انا قبل جلسه بدارت هذا وفانا هذا ما جاي والله كعيه قالك عايز يجي بدارت مصلحه وكو سلامه مصلحه وكو سلامه جيك مصلحه بقول يا ابو مصلحه وسلامه يا مصلحه وسلامتك يا عبد الساق وسلطانك اصابه وكاي مصلحه يا دي سلامتك صاحب مصلحه حاجتك تحت قلت لك مصلحه حافظتك تحت حافظتك تحت مصلحه ورا مصلحه ولا حافظه مكان برنا اه اسوي لنا كساكليه اسوي لنا على حافظها الشغل افكي ما برت افكي سويش يا انا دادي افكي سويش قالك ما انت ما تعلم وانا قاعد معك انا شايف ما شاء الله أروادي يا بزنيو ما تقلقش وليو ترحيل لو كان سحاس زين ما لقيت ترحيل يا عيال عافانا بيت اه مصلح تانكي سوما استقام جبتها استقام مو عاصمه دي عافانا وقال يا حافظك جبت عاشك حافظك جبت من قرنيا وقرنيا ما قرنكرو انا وقرنيا صاحب كي صاحب اصاب بس يا سجيد ما لها حافظك حافظك جل على هالشيء يا هجا هجا قولنا ادس اوا هيرات كغورمه هيرات قبلي هيرات قبلي بريان بل لوان سكيب انت المستقبل ان شاء الله هيرتك جبتها منين جقر يلم ده بطام جقر لنا اه هولو نغر زرانو واشقو هلك شقاته على بلنتين واشقو قد سن ميكروفون ودي بدارت نغ صباح صاحبي يلا الله خورن ادينا محار ما كو دي كتا لوقدا ان محار اثيوبيانكا ام عمر حارقه اه ان وسلامتك تمام اه تمام قدر يا وسلامتك كريمه محاجمه او محاجه اقول له جنب السلام يا والسلام ايه بس سلام قبا وانا قبعين يا بي اوه رينك بيس صاحب كام حيو قعيسي انا مصلح قعيسي مصلح مصلح تانكي سو ماش تانكي سو ماش رينك بي تانكي وانا هلقى عشان هلقى عبد الشيء وانا قوي مدرنا ان شاء الله يا وانا سقو مدرنا سقو مدرنا انا قو جروب بس ما فوشو هلقاس انا يرتك بدأت تدلك عوريسك ايه صاحب لارك بايدي قبا دي اسك عادي وحوي عليكم السلام ورحمه الله وبركاته فيلمه ولي وتر جماعه وحنا كشقيا اما او كهول غلا استوديو فان بروج ان دمان حديقه فان بروج مره ولي جيليين ان انا لو داغان وقتيودا ان فرحده ما فيسدو كلام مالما جمعه وكله مره ولي وحن جعلنا ان لو داغان سدو وقتينا ان خورن مخا اركتي اهنت صلاحان دك ادسين لهيد مانتا ان داوله في مره فان والله صعب لو فرصت غاليه فرصتنا اشكار غني دي أي ما كلا بقول كرنار تو هي وكلا ده كمان إنه أتين سنارة إنه دوران سين وش كسر إنه واجد تبقى إنه كبر يعني مكرسة أيه مركا واحد شعر الله إن إن شاء الله مرة بالك إذا كسرحين إنه أنا الكا لا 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 خالص شيخ سعيد وحول كله يا خورا إن دارم أنا هو كيف مسكوس يوم أنا يوم ما أنا واحد أكشن ويا أنا واحد مولى أنا أكشن ده كوكا كنتوس كنتوس ريبون مالك ريبون وش ها واحد ريبون ويا واحد هذا كان إسبين بالك أنا قابل ذي شيء تعب يا با عرفتي محاضرون ميدا وكوري وان مقلي جري واكو كراح دبي واكاس انا دي ما قام حي ما قام حي ما قال غضض ايات كو هذه كرتا هذا عشان خور ما كل غض ساعه ساعه ما بدنا ساعه انت كشك برنامج يا عندها كل انت شك ما ودي السؤال كو هذه انجلش كه انجلش ده ما قال انجلش ده لما مر بانك قال لو مسكرنا ا حبش يقرادو ميد يا بدبا كان ايي اسكو در سوبيه مخي نكوني سدح لوقودود يا بد ايي لوقود افك سوماليغا كتر وخي اسكو نكونيان افر لوقود سوماليغا لوقود سوماليغا وين تاس و حواي لوقود هذا هويه و نيتيف و حواي مليون بد كتقانا تاس انجليزي يا حبش اسكو ترو سوبيه ان انجليزي يا حبش لوقود سواحيليغان سواحيليغان وحو ما قانا بارياكو مين من اتاك ساي اه تو ادو احمد سكور ادو ساوي سواحيليغو ايي يا اكونو متاتا يا واحد سلو ادو سواحيلي قروا انا قناه حق اسان قد شي وانا قبل كي قريت حق اسان قد شي مقرات ان واحد كل شي كينيا كل شي سواحيلي عفر بند اف فري لك كي مقلوده ها انا واحد كينيا اوكي حافظ حديد كل شي انا او كي غدير اه قبل لا اسان او غيت غايو كي قال كذا ما كان صعب يا الواحد اي ان ورتا كلنتي وانا اكسن ضمان دا وديال واد ما تنسي نلقى زكدا هوني سين واحد ان
سمو فوش وحن مر والبا ان شاء الله اذا سبدونا حياتي وعيك ودنك وياي يو حدقاء ودنك اذنك حدقاء خليك دلك هديدنا اذنك حياتي نتاقر لين انا وحما نقرنين صح ملكا وحوين تاقر لين وناكسن ايسيد وناكسن اذنو تاقرتان ولا ليل وحن اذن لين هاي واد مالك محمد عمر ورسامو عجوغا السويدن وعوكوير وحن قوات تاقر ادي وين مر والبجر اوجو تانك يو فير ماتش صح زول يسحيح بالله ذا زول يسحيح ايه وسلام مكتا ويل لي هذا عبد الرحمن السيد علي وحوكلي جيرار غير برعا ما يقول توري كتاب ايش على ايش قياسك هذا جيرار برعا شرفتي ذو ونادا حيبد ورد واحد هذا واد يا ما يسامح بني سدح بقولي قومي كنت السلطات ايه سدح بقولي قومي كنت السلطات فانت كعبري جيرار له صح لو قد واحد بري كوبي افرتن كل السلطات يسوقين معي يسكون اغنيا ملايين السلطات ان شاء الله انت من الله عندك سحب يلا هذا جيرار هو هذا حلك خلا امك حي غير مغن نيو قرا وحمر خاطيك اغا ابو وقت اخرت بدن اي لقد كبرتين با عايش على عايش انا هسه بدن عادي اد قرتين او ان سدو كلا وحتى نم ملحنا وين لحمده اي وحس فيري لا ان لكن وحان ربا ان اد مير اما لو اد نوغ شيكتو هسه اد هدا كسميس هرجيسا هدي اد ان وح انو تاتابن كرتيد هسه اد وحا جيتو اد جعشا ان اد وديتد ان فنانين يار يار او مقدش جوبا والله قرب لو ديبو فتون با جني حبك بلو ديبو صح فرتون شنو انا يرا ولكن ولاشيان عرفتي كا عرفت بركون شو كتير من سابر بركون شو كتير من ربعين هذا هو فنان كفر صح واحد قالوا شو قارير رأي قنا عن واحد هذا هو مربع واحد يبغى يبغى شو كاح ولا يبغى خد سرنا كسر برايا هل كانوا كلي ما يبغى عكس كاح ولا هل قوسو هل قوسو كاح ولا ما كا هذا هو هسوا فربدي ساعة وهذا شو بنيك دونا إن شاء الله هسا قارو حق هذا مديرو إن هالقصة شو قاربو هذا حبلو قارب هذا جمال متك وعقولي هاي عطك كتارة مكهري كرا عطك كتارة عط قارم ما هين أو عط هذا أو خودن كهذا يو عطك كتارة ها ولا ولا قال قال فرمون بات هاي على بخاف هذا أنا قدر أيوه ما تي واحد سواقات قولنا أيامها نحاج الشركة ده صوب حي الشركة ده فان بروج إسكودية هي إني معناها تشالنج لا جلان أما إسكودية هي إني في المدى فان بروج سميان إيه حقا كوبي كسميان إن وحان لين هيكون يكوجر شركة ده فان بروج وشركة تكتي يكون يكوجر جعل إني مروا البقن عيسو تاجريا شد ملو بدونك يكجوجان وحي كحق بترتي صما قولنا إن أريها ده أنت ما دين في المبدأ أتوجن تجرو تاجريا شد ولي ما إسن أركين صوب حلو حان ذكرنا كذا جرو صما ما يركنا واروي بحين في لون فربضان بحي اي عشان يا فرتم بحان مرين يا دوك تضبط انا واحد صح واه وضعي مكولوا وضعي ايه انت سمعت واحد ثلاثه ايه ضروره هي لعيه دبل شدي ارور نمد الله بك مقدم صح فان بروش نتال دير بك مقطع اي يس فان لي لا نتال دير بك مقطع ايه انا عيد دور كتاغن مدبو شق عنت وحا لها بانك الى يوم حريستو ان حياتي ان ان صح يا الحافظ يا الحافظ والسلام من هنا يا صاحب يا وسلامتي والله لايف اكو جنا ابو لايف اكو جنا حاولوا واسرع صاحب يا الواحد ايش يجي مر والبا وحنا ذي شيء يا قفك بناء هذا كا إن كرسوني ذي سايب وده ما لو بشوف ترى أما ده ماك شوك أما مريك شوك أما سويسرا شوك أما هولندا شوك أما فينلاند شوك أما كم بروج إن أنا نجح خبتر الله في المدى اللغة دي إنتي كقصص بحاء أيوة أفضل إن تهشان
ايه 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 ايه